تربت ءَ انجینئر فدا احمد بلوچ ءِ نام ءَ فٹبال ٹورنامنٹ ءِ بندات کنگ بوتگ۔ بنگیجی لیب ءِ چارگ ءَ مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ کلاتک ءَ آل ڈسٹرکٹ شہید انجینئر فدا احمد تاج رند فٹبال ٹورنامنٹ تحصیلدار شیر جان دشتی ءَ بال کک جت ءُ بنگیجی کت۔ بنگیجی لیب گلشن فٹبال کلب گلشن آباد ءُ تربت فٹبال کلب تربت ءِ نیام ءَ بوت۔ ٹورنامنٹ ءِ سروک تاج بشیر رند ءُ سیکرٹری جاوید عیسیٰ ءَ گوشت۔ ادے منشیات اسپیشلی سلکاری کہ ہرچی کہ راجی سلکاری استاں، آناں روکتام کنگ اور ادے نوجوان ایک شریں راہے ءِ ٹریک ءِ سرا آرگ۔ تو اے معاملہ مئے ایکٹیویٹی دا مختلفیں بوتگاں۔ گوستگیں سال ایک ٹورنامنٹ ما کتگا اسپورٹ ءِ، فٹبال ءِ۔ ما تقریباً باز کامیابی شچے حاصل کتا۔ اے وڑ گوشتن کہ بازیں نوجوان کہ استاں، ما اے معاملہ اسپورٹ ءِ توکا آورتگاں، خاص کر کسانیں نوجوان کہ یوتھ ہم، آ بالکل شریں وڑے گوں کنٹریبیوشن کنگا۔ ادا کہ مختلف ٹیم کاں ادا گراؤنڈ ءَ لیب کناں تو ایشی ءَ چہ پدر بی کہ ادا نوجواناں گیش ءَ چہ گیش آنی شوق بڑے، تو اے چیز ءَ چہ مطلب ایش کہ ادا مئے نیمگا اسپورٹ زیادہ بی اور لیب گوازی زیادہ بی۔ مئے جہد، مئے کوشش پہ وتی ٹیم ءَ ہمیش کہ ادا لیب گوازی زیادہ بی۔ اور لیب گوازی ءِ ساتھ ساتھ ادا تعلیم ءِ سرا کار کنگ بہ بی اور مئے نوجوان طبقہ جو استاں، آ چہ سلگتی کاراں چہ برکاں، آ گیش ءَ چہ گیش گراؤنڈاں آباد بکناں۔ او اسپتال جو است گراؤنڈ کہ وھدے کہ آباد با، گڑا اسپتال غیر آباد با۔ بی این پی مینگل ءِ رہشون امل بلوچ ءَ لیبیاں چہ تران کنان ءَ گوشت، لیب گوازی ءَ چہ چاگرد ءِ نوجوانانی واستہ رابطہ ءِ مستریں وسیلہ انت، آہانی تہا ہوری ءُ تپاکی ودی بیت۔ جہانگیر ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔